نتوكل على الله. الأخ الكريم يقرأ ونمر على بعض الأبواب حتى نأخذ إجازة في كتاب التبيان إن كان في العمر بقية. هذا النقطتين. Insyaallah salah satu saudara kalian akan membaca daripada kitab At-Tibyan dan nanti akan lewat cepat, mungkin beberapa tempat saja, beberapa bab saja yang dibaca, dan insyaallah mungkin Syekh akan menyampaikan sedikit sepatah demi patah kalimat jikalau ada yang penting. Untuk tujuannya ini baca sebagian bab saja dikarenakan mengejar waktu dan juga untuk mendapatkan sanad ijazah daripada beliau. Bismillahirrahmanirrahim. Qala al-mu'allif rahimahullahu ta'ala. Qala al-mu'allif rahimahullahu ta'ala wa nafa'ana bihi wa bi'ulumihi fid dharain amin. الباب الأول في أطراف من فضيلة تلاوة القرآن وحملته. قال الله تعالى: إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور. وروينا عن عثمان بن عفان رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. وعن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: الذي يقرأ القرآن وهو ماهر به مع السفرة الكرام البررة، والذي يقرأ القرآن وهو يتتعتع فيه وهو شاق عليه له أجر. وعن أبي موسى الأشعري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: مثل المؤمن الذي يقرأ القرآن مثل الأترجة ريحها طيب وطعمها طيب، ومثل المؤمن الذي لا يقرأ القرآن مثل التمرة لا ريح لها وطعمها حلو، ومثل المنافق الذي يقرأ القرآن مثل الريحنة ريحها طيب وطعمها مر، ومثل المنافق الذي لا يقرأ القرآن كمثل الحنظلة ليس لها ريح وطعمها مر. وعن أبي موسى الأشعري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم: مثل المؤمن الذي يقرأ القرآن مثل الأترجة ريحها طيب وطعمها طيب، ومثل المؤمن الذي لا يقرأ القرآن مثل التمرة لا ريح لها. الهمزة والضمة. الأترجة ريحها طيب وطعمها طيب، ومثل المؤمن الذي لا يقرأ القرآن مثل التمرة لا ريح لها وطعمها حلو، ومثل المنافق الذي يقرأ القرآن مثل الريحنة ريحها طيب ليس الريحنة، الريحانة. مثل الريحانة ريحها طيب وطعمها مر، ومثل المنافق الذي لا يقرأ القرآن كمثل الحنظلة ليس لها ريح وطعمها مر. وأخونا الكريم تحدث عن أول ما في الباب عن الآية في سورة فاطر أن الله عز وجل يعطي الأجر والثواب للذي قال فيه: إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. الله عز وجل يبلغهم ليوفيهم أجورهم ويزيدهم من فضله. يعني من قرأ القرآن وأقام الصلاة وأنفق سرا وعلانية الله لا يحرم نفسه. ثم ذكر أخونا الكريم وابننا الفاضل أن خيركم من تعلم القرآن وعلمه. خير الخيرية على وجه الدنيا من تعلم القرآن وعلمه. يعني أخونا الكريم قال: تعلم رواية قلب، بعد سنوات يعلم قلب، وتعلم المفروض أن يعلم. فرب سيدنا رسول الله بالآية 3 و4 سورة النجم قوله تعالى: وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى.
خيركم الخيرية عند الله من تعلم القرآن وعلم. ثم ذكرت أمنا عائشة عن الذي يقرأ القرآن الماهر بالقرآن مع السفر الكرام البر. طيب وما أجر الذي يتتعتع يعني يستطيع القراءة بصعوبة؟ الله عز وجل لم يحرمه الأجر، فله أجران: أجر التعتعة وأجر القراءة. ثم صنف سيدنا موسى الأشعري الحديث الذي كتب به الأخ الكريم: مثل المؤمن الذي كمثل الأطرشة، وصنف 4 أصناف في الحديث. ثم ذكرنا سيدنا عمر بأن الله عز وجل يرفع بهذا الكتاب أقواما ويخفض فيه آخرين. اقرأ عن ابن عمر. وعن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: لا حسد إلا في 2: رجل آتاه الله القرآن فهو يقوم به آناء الليل وآناء النهار، ورجل آتاه الله مالا فهو ينفقه آناء الليل وآناء النهار. ورويناه أيضا من رواية عبد الله بن مسعود رضي الله عنه بلفظ: لا حسد إلا في 2: رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق، ورجل آتاه الله حكمة فهو يقضي بها ويعلمها. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ حرفا من كتاب الله فله به حسنة، والحسنة ب10 أمثالها. لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف. يعني أن الله عز وجل لا يحرمك الأجر، ليس ألف لام ميم حرف، ألف حرف، لام حرف، ميم حرف، وكل حرف ب10، والله يضاعف لمن يشاء. أي أن الله قال في سورة الكهف: إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا. تفضل. وعن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يقول رب سبحانه وتعالى: من شغله القرآن وذكري عن مسألتي أعطيته أفضل ما أعطي السائلين. وفضل كلام الله سبحانه وتعالى على سائر الكلام كفضل الله تعالى على خلقه. هذا حديث قدسي، هذا حديث قدسي كلام الله عز وجل، لكن الرسول يرويه فيقول: من شغله ذكري عن مسألته أعطيته أفضل مما أعطي السائلين. ما معنى هذا؟ أنك إن انشغلت بالقرآن، وقالوا أن القرآن أفضل من الذكر والتسبيح والتهليل، ولو أنك لك طلب عند الله فانشغلت بالقرآن يعطيك الله ما تتمناه وزيادة. يعني في السجود أقرب من يكون العبد لربنا وساجد ممكن أدعو: يا ربي سامحني، يا ربي تب علي، يا ربي ثبت عند القرآن. إذا قلت ذلك هذا لا مانع فيه. أما إن انشغلت بالذكر والتسبيح في السجود الله يعطيك أكثر مما تطلب وزيادة. هذا معنى الحديث. تفضل. وعن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخالد. يعني لو أنك ليس في صدرك القرآن كأنك صدرك يحتويه الهواء والشياطين والعياذ بالله. وعن عبد الله بن عامر بن العاص رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: يقال لصاحب القرآن: اقرأ وارتقي ورتل كما كنت ترتل في الدنيا، فإن منزلتك عند آخر آية تقرأها. هذا الكلام حين نعرض على الله عز وجل ينادي الله على أهل القرآن: يا أهل القرآن، كما في الحديث: اقرأ وارتقي ورتل كما كنت ترتل في الدنيا، فإن منزلتك عند آخر آية كنت تقرأها. عدد آية القرآن 6236 آية، فعدد درجات الجنة بعدد آية القرآن. وعن معاذ بن أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قرأ القرآن وعمل بما فيه ألبس الله والديه تاجا يوم القيامة،
ضوءه أحسن من ضوء الشمس في بيوت الدنيا فما ظنكم بالذي عمل بهذا. الأخ الكريم الشيخ الفاضل يذكرنا بالحديث يوم القيامة الأم والأب يكسيهم الله عز وجل تاج الوقار تاج الكرامة، فتسأل الأم يا ربي بما كسينا هذا، ما هذا الذي أعطيته لنا؟ يقول الله عز وجل للأم والأب بأخذ ولدكما للقرآن. Hadis tentang riwayat Sayyidina Mu'adz bin Anas yang menjelaskan tentang bahwasanya barang siapa membaca Al-Quran dan mengamalkannya, orang tuanya kelak nanti kedua orang tuanya dipakaikan mahkota di hari kiamat, yang mana mahkota ini lebih bagus ketimbang cahaya matahari di dunia. Lalu bagaimana dengan orang yang mengamalkannya? Nah, ini orang tua ini mendapatkan kemuliaan ini dikarenakan heran orang tuanya kelak nanti di akhirat, kok aku bisa mendapatkan kemuliaan yang hebat seperti ini? Maka dia pun mendapatkan jawaban, ini disebabkan anak kalian ya'khudun Al-Quran, mereka mempelajari Al-Quran dan juga mengamalkannya. وروى الدارمي بإسناده عن عبد الله بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: اقرأوا القرآن فإن الله تعالى لا يعذب قلبا مع القرآن، وإن هذا القرآن مأدبة الله، فمن دخل فيه فهو آمن، ومن أحب القرآن فليبشر. وعن عبد الحميد الحماني قال: سألت سفيان الثوري عن الرجل يغزو أحب إليك أو يقرأ القرآن؟ فقال: يقرأ القرآن، لأن النبي صلى الله عليه وسلم قال: خيركم من تعلم القرآن وعلمه. هذه بشريات سيدنا رسول الله لما قال إن الله لا يعذب قلبا وعى القرآن، ويبين لنا في آخر الباب خيركم من تعلم القرآن وعلمه. الباب الثاني. الباب الثاني في ترجيح القراءة والقارئ على غيرهما. ثبت عن أبي مسعود الأنصاري البدري رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: يؤم القوم أقرأهم بكتاب الله تعالى. وعن ابن عباس رضي الله عنهما قال: كان القراء أصحاب مجلس عمر رضي الله عنه ومشاورته أهولا كانوا أو شبانا. ويشترط هنا يؤم القوم أقرأهم. كان سيدنا عبد الله بن عمر عنده 9 سنوات ويؤم الصحابة الكبار، يعني لا حرج على فضل الله على الصغير أن يؤم القوم لأنه أقرأهم. فكان سيدنا عبد الله بن عمر يؤم القوم وهو أصغرهم سنا، لأنه كان عالما بالقراءة، والقراءة طيبة والقراءة جيدة. Sayyidina Abdullah bin Umar di sini jelaskan bahwasannya seakan-akan mensyaratkan yang mengimamkan suatu kaum adalah yang paling pandai dengan Al-Quran. Maka dari itu, sebagaimana diceritakan bahwasanya Sayyidina Abdullah bin Umar, padahal beliau ketika itu masih kecil, masih banyak orang-orang yang jauh lebih tua ketimbang beliau, beliau menjadi imam selama 9 tahun. Padahal yang diimami orang-orang yang sudah besar, sudah lebih tua ketimbang beliau. الباب الثالث. الباب الثالث في إكرام أهل القرآن والنهي عن إيذائهم. قال الله تعالى: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. وقال الله تعالى: ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه. وقال تعالى: واخفض جناحك للمؤمنين. وقال تعالى: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. يعني علينا كشباب إكرام أهل القرآن ولا نتوجه إليهم بإيذاء. والله يقول في آخر آية: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا قد احتملوا بهتانا وإثما كبيرا. أما الذي يكرم أهل القرآن الله عز وجل يقول: واخفض جناحك للمؤمنين. يعني أهل القرآن لهم تعامل خاص خلاف بقية العلوم من رياضة وهندسة وعلوم. القرآن أهم العلوم وأفضل العلوم على وجه الدنيا. Kita sebagai anak-anak muda
harus bagi kita untuk memuliakan orang-orang ahli Al-Quran, dan jangan sampai kita ada usaha untuk mengganggu mereka. Sebagaimana Allah Ta'ala tadi berfirman, orang yang melakukan itu mereka telah mengemban dosa yang sangatlah besar. عن أبي موسى الأشعري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن من إجلال الله تعالى إكراما للشيبة المسلم وحامل القرآن غير الغالي فيه والجافي عنه وإكراما لسلطان المقصر. وعن عائشة رضي الله عنها قالت أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن ننزل الناس منازلهم. وعن جابر بن عبد الله رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان يجمع بين الرجلين من قتل أحد ثم يقول أيهما أكثر أخذا للقرآن فإن أشير إلى أحدهما قدمه في اللحد. حتى عند الممات لما يموت اثنان من أهل القرآن وأحدهما يحفظ أكثر يقدم الذي حفظ أكثر أولا، كما كانت في غزوة أحد. والحديث أنزلوا الناس منازلهم، يعني حينما يدخل عليك أهل القرآن لا تكون نائما مثل هذا وجالس، تقدمه منازله. ثم قال أبي هريرة من آذى لي وليا فقد آذنته بالحرب. وأيضا قال سيدنا رسول الله من صلى الصبح فهو في ذمة الله فلا يغضبنكم الله بشيء عن ذمته. يعني كل هذه الأحاديث تبين لنا إكرام أهل القرآن وعدم إيذائهم. نذهب سريعا إلى البيت الباب الرابع. Ahli Quran itu memiliki cara perlakuan khusus untuk mereka. Jangan sampai kita memperlakukan mereka dengan perlakuan yang tidak baik. Jikalau mereka masuk, jangan kita duduk dalam keadaan duduk yang kurang sopan atau duduk yang kurang pantas. Bahkan ketika mereka sudah mati pun, sudah wafat pun, dalam keadaan mati pun masih dikedepankan yang lebih pandai dalam Al-Quran timbang yang kurang pandai dalam Al-Quran. الباب الرابع في آداب معلم القرآن ومتعلمه، وهذا الباب مع البابين بعده هو مقصود الكتاب. فصل. أول ما ينبغي للمقرئ والقارئ أن يقصد بذلك رضا الله تعالى. قال الله تعالى وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. تكلم أيضا عن الإخلاص الذي تكلمنا عنه، ثم يقول ابن رسول الله إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فلا بد أن نجدد النية عند أي عمل حتى لا نحرم الأجر. Ini beliau juga mengedepankan juga pembahasan tentang ikhlas sebagaimana yang telah kita bahas tadi. Dan juga disebutkan dalam hadis pentingnya juga kita menata niat. Jadi kita harus selalu memperbarui niat-niat yang baik. وروينا عن ابن عباس رضي الله عنهما قال إنما يحفظ الرجل على قدر نيته وعن غيره إنما يعطى الناس على قدر نياتهم. باقي الباب الرابع تكلم عن الإخلاص، تحدثنا عن الإخلاص أنه سر بين الله وعبده لا يطلع عليه ملك فيكتبه، وكل النوايا كلما تنوي النية لأي عمل لا بد أن يكون في قلبك استيقاظ أن هذا العمل خاص لله عز وجل وتريد به وجه الله عز وجل. Ini sebagaimana telah kita sampaikan tadi pembahasan ikhlas, bahwasanya ikhlas adalah hubungan rahasia antara hamba dan Tuhannya, yaitu Allah Subhanahu wa taala. Bahkan para malaikat pun tidak mengetahuinya hingga mereka pun dapat menulis pahala tentang ikhlas. Maka dari itu ketika kita memasang niat, perlu kita harus sadar bahwasanya amal yang akan kita amalkan ini khusus semata-mata karena Allah Subhanahu wa taala. هذا الباب فيه يعني آداب كثيرة نأخذ منها البعض والبعض الآخر حتى لا نطيل في الكلام عن هذا الباب. يقول وينبغي أن يقصد به توصلا إلى غرض من أغراض الدنيا، يعني وحفظ القرآن لغرض في رأسي أن أحصل المال وأحصل كذا وأحصل كذا. وينبغي أيضا كما قال حذيفة وكعب بن مالك
من طلب العلم ليمار به السفهاء أو يكذب به العلماء أو يصرف به وجوه الناس فليتبوأ مقعده من النار. لو أني جلست هذه الجلسة وتعاليت وقلت كذا وأنا كذا يتبوأ مقعده من النار، لأن الله عز وجل يحب الصادقين والنوايا كما قال سيدنا رسول الله في الأعمال الحديث الأول في الأربعين النووية: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، والنية في القلب والمطلع على القلب علام الغيوب تبارك وتعالى. Dan dalam kitab ini banyak sekali adab-adab yang dijelaskan. Kita ambil sebagian-sebagian saja. Di antaranya tadi bahwasanya yang diriwayatkan tentang Anas dan juga Hudzaifah tentang niat menuntut ilmu, jangan sampai kita itu tujuannya untuk mendebati orang-orang yang bodoh atau untuk dipandang semisal apa gitu. Aku duduk di sini, aku seperti ini, aku seperti itu. Dan yang paling penting itu niat kita semata-mata karena Allah Subhanahu wa taala. Perlu bagi kita untuk menata niat, dan tidak ada yang mengetahui niat kita kecuali Allah Subhanahu wa taala, Sang Maha mengetahui tentang hal-hal gaib. يعني هذا الباب كله تنبيهات لمن يتعلم، المتعلم، آداب المتعلم. يعني مع تعاملي مع شيخي، تعاملي مع أمي، تعاملي مع أبي، لا بد من هذه الآداب يحتاجها الطالب مع الوالدين قبل أن يأتي إلى شيخ، تعلمه الأم وتعلمه الأب أن الشيخ هذا له مكانة عند الله، فيجب أن تحترم الشيخ وتحافظ على الشيخ ولا تتعب الشيخ ولا تذكر عيبا للشيخ. إن رأيت عيبا تستر الشيخ. كل هذه من الآداب خاصة بهذا الباب ينبغي أن يذكروا فضله ولا يكون سببا في نشاطي وزيادة في رغبتي. يعني كل هذا الكلام عن آداب المتعلم لا بد أن تكون أمام نظرك هذه التعامل. الشيخ يكون دائما تطلق عليه الباب، لا انتهي فرصة أنه يريد أن يرجع بعض الوقت حتى يواصل تعليمه للطلبة. فنختار الأوقات التي فيها الشيخ يكون مستيقظا، لا تقلقه، لا تتعبه، تسمع الكلام، لا تبالي بكلام الشيخ. فهذا من عدم يعني آداب المتعلم. Ada peringatan-peringatan penting. Adab-adab ini adalah peringatan-peringatan penting bagi seorang santri, seorang pelajar yang perlu dia perhatikan. Di antaranya adab kepada seorang guru, adab kepada ayahnya, adab kepada ibunya, adab kepada orang tuanya. Intinya ini harus diperhatikan sebelum dia datang untuk belajar kepada seorang guru. Dan juga ketika belajar dengan seorang guru ada beberapa adab yang harus diperhatikan. Di antaranya jangan sampai membuat gurunya itu capek. Jikalau hendak mengetuk pintu rumahnya jangan diketuk terus-menerus. Biarkan syekh guru terlebih dahulu rehat sejenak, tenang sejenak, sehingga dia dapat mengajarkan murid-muridnya dengan fokus yang penuh. Dan juga di antara adab-adab sama guru, jangan sampai membantah, membuat diam seorang guru ketika dia sedang berbicara. كل هذا عن آداب المعلم ينبغي أن تبذل لهم النصيحة. قلنا لمن يا رسول الله؟ قال الدين النصيحة لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. Dan juga termasuk yang sangat penting di antara adab-adabnya adalah menasehati. Karena nasihat itu adalah, karena agama ini adalah intinya nasihat. Sebagaimana dalam hadis tadi, nasihat itu hak Allah, hak kitab-kitab Allah, hak Rasul Allah, dan hak bagi setiap pemimpin-pemimpin muslimin dan juga orang-orang awamnya. وكثير من الفصول والانتباهات لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. يعني الشيخ الذي يحب المعلم الذي يحب شيئا لا بد أن يحب لطالبه هذا، كما قال رسول الله: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. Dan juga seorang guru, di antara adabnya seorang guru adalah
menyayangi murid-muridnya sebagaimana dia menyayangi dirinya. Ini sesuai dengan hadis, tidaklah beriman, tidaklah sempurna iman seorang di antara kalian sehingga dia mencintai saudaranya sebagaimana dia mencintai hal-hal itu berlaku pada dirinya. تعليم المتعلمين فرض كفاية. إذا علم الأستاذ هذا العلم يكفي، والأستاذ أيضا في أي فرع آخر حديث تفسير تصوف أي مادة هو وحده موجود يكفي فرض كفاية. كما قالوا عن التزويد حكم العلم به فرض كفاية والعمل به فرض عين على كل مسلم. Mengajarkan orang-orang yang hendak belajar itu hukumnya fardu kifayah, sebagaimana ilmu sekarang ini dan juga seperti ilmu tasawuf. Bahkan disebutkan hukum mempelajari ilmu tajwid, mengajarkannya itu hukumnya fardu kifayah. Adapun untuk hukum mempelajarinya itu hukumnya fardu ain bagi setiap muslim. وعلى المعلم ألا يمنع أحد من تعلمه القرآن، لا يمنعه. Dan di antara adab seorang guru itu dia tidak boleh melarang atau mencegah seorang yang hendak belajar Al-Quran darinya. كل هذه الآداب للمعلم وكلنا يحتاج إلى هذه الآداب. يعني من ضمن الآداب المتأكدة أن يكون حريصا على التعلم، يكون الطالب حريصا على التعلم، أو أن يلعب أو يضيع الأوقات فلا يدخل في حلقة الشيخ، لأنه يريد بنفسه أن يبعد عن هذه الحلقة من أوله أن لا يدخل حلقة حتى لا يضيع أوقات زملائه. Dan juga inilah adab-adab seorang pelajar dan juga adab-adab seorang guru. Di antara adab seorang pelajar juga sehendaknya dia betul-betul serius semangat menuntut ilmu dan sehendaknya tidak menghabiskan waktunya sia-sia. Jikalau dia menghabiskan waktunya sia-sia, tidak serius, selayaknya bagi dia untuk tidak ikut nimbrung bareng duduk di halaqah syekh, karena dikhawatirkan orang yang seperti ini dapat menghabiskan waktu teman-temannya menjadi sia-sia. نذهب سريعا إلى الباب الخامس في آداب حامل القرآن. انتهينا من المعلم والمتعلم، هذا آداب حامل القرآن بطبيعته معلم ومتعلم. تفضل. الباب الخامس في آداب حامل القرآن. قد تقدم جمل منه في الباب الذي قبل هذا. ومن آدابه أن يكون على أكمل الأحوال وأكرم الشمائل، وأن يرفع نفسه عن كل ما نهى القرآن عنه إجلالا للقرآن، وأن يكون مصونا عن دنيء الاكتساب، شريف النفس مترفعا على الجبابرة والجفاة من أهل الدنيا، ومتواضعا للصالحين وأهل الخير والمساكين، وأن يكون متخشعا ذا سكينة ووقار. وقد جاء عن عمر بن الخطاب رضي الله عنه أنه قال: يا معشر القراء ارفعوا رؤوسكم فقد وضح لكم الطريق، واستبقوا الخيرات ولا تكونوا عيالا على الناس. يعني يكون حمل القرآن تعامل خاص، لا يلهو مع الذي يلهو ولا يلعب مع الذي يلعب، لكنه يأخذ طريق أنه كفاه أنه حاملا للقرآن فيتأدى بأدب القرآن. ابن مسعود ينبغي أن يعرف بليله للناس نائما. يعني الآن القرآن حتى في صلوات الليل يكون لهم ركعات. من صلى ركعتين في الليل له بكل ركعة قصر في الجنة، وله بكل سجدة نظرة إلى وجه الله الكريم بتلك الركعة. Ahli Quran harus memiliki kelakuan-kelakuan khusus. Dia tidak lalai sebagaimana orang-orang lain lalai selain ahli Al-Quran. Dia tidak main-main layaknya orang-orang selain ahli Quran, mereka main-main. Dan di antara adabnya mereka juga ahli Quran, mereka itu di malam hari itu mereka bangun sholat ketika orang-orang sedang tidur. Sholat 2 rakaat. 1 rakaat dia sholat, dibangunkan istana kelak nanti di surga oleh Allah Subhanahu wa Ta'ala. Dan ia juga ketika sholat mendapatkan pandangan rahmat dari Allah Subhanahu wa Ta'ala. وفضل أن يقول فيه اقرأوا القرآن ولا تأكلوا به ولا تجفوا عنه ولا تغلوا فيه. يعني يقول لك آداب خاصة مع القرآن.
Dan juga disebutkan dalam hadis adab-adab orang-orang ahli Al-Quran, hendaknya dia membaca Al-Quran dan tidak mengambil upah untuk makan dengan Al-Quran, dan juga tidak berbuat kasar dari Al-Quran, jauh, maksudnya menjauh dari Al-Quran, dan juga tidak berlebihan ketika membaca Al-Quran. وينبغي لحامل القرآن أن يحافظ على تلاوته ويكثر منها، كما قالت أمنا عائشة: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا للأصحاب. Dan juga sehendaknya di antara adabnya hamilul Quran, orang ahli Al-Quran, untuk memperbanyak baca Al-Quran. Perbanyaklah baca Al-Quran, karena Al-Quran kelak nanti di hari kiamat menjadi penolong bagi sahabat-sahabatnya. هناك صحابة كانوا يقرؤون كل يوم جزء كل شهر، ثم جاء آخر كل نصف شهر، ثم جاء آخر 5 أجزاء كل يوم، ثم جاء الصحابة منهم من قرأ القرآن في ليلة، ومنهم من قرأ في ركعة في الكعبة، بدأ بالعشاء وانتهى هناك في الفجر، ركعة واحدة قرأ فيها القرآن. لكننا نقدر على هذا الجهد، لكن مرة مع مرة، وعود نفسك أنك تقف أمام الله عز وجل والله لا يخزيك أبدا. Dan para sahabatnya Rasulullah SAW, mereka ini membaca Al-Quran 1 hari 1 juz. Jadi khatam dalam jangka waktu 1 bulan. Ada yang setengah bulan, ada yang 1 hari yang 5 juz, berarti 6 hari khatamnya. Dan bahkan ada yang 1 hari 1 kali khataman. Bahkan ada yang sholat 1 rakaat 1 kali khataman Al-Quran. Sedangkan kita banyak tidur, kita tidak membaca Al-Quran layaknya mereka. ويقول عن قيام الليل: نعم الرجل عبد الله لو كان يصلي من الليل. وكان لا يصلي الليل تهجد قيام النوافل، إلا أنه له عند الله عز وجل حال. فيقول عنه رسول الله: لو أن عبد الله أقام جزءا من الليل ولو بحلب شاة كان أفضل، وكان الأجر مضاعف. يعني أنا وأنت من الآن نتعود على أننا لنا قبل النوم ركعتان، ركعتان مرة وأنا نشيط 4، حتى يكون لنا أجر عند الله خاصة في جوف الليل. Dan juga sebagaimana diriwayatkan bahwa Rasulullah SAW bersabda, sebaik-baik lelaki adalah Abdullah jika dia sholat malam. Ini mengajarkan bahwasanya untuk menghidupkan malam, walaupun hanya bangun sebentar untuk ibadah, walaupun dalam jangka waktu untuk sangat singkat seperti memerah susu daripada kambing. Ayo kita mulai dari sekarang sedikit demi sedikit, 2 rakaat, sehingga kita kalau sudah tambah semangat lagi tambah menjadi 4 rakaat. Insya Allah lama-kelamaan akan menjadi banyak, agar kita mendapatkan pahala khusus sholat malam kelak nanti di sisi Allah Subhanahu wa Ta'ala. وحديث آخر قال فيه رسول الله: شرف اسمع وانتبه، شرف المؤمن قيام الليل. يعني لو أنك ركعت ركعات بالليل شرف لك، كما قال سيدنا رسول الله: شرف المؤمن قيام الليل. أما إن نمت عن ولدك بالليل فلا تكن هذا الكرم وهذا الشرف. Di dalam hadis Rasulullah SAW bersabda, kemuliaan seorang mukmin adalah bangun malam. Maka dari itu walaupun kita sholat 2 rakaat, kita sudah mendapatkan kemuliaan. Akan tetapi jikalau kita tidak bangun malam, kita tidak beribadah di malam hari, maka lepaslah kemuliaan mukmin ini dari diri kita. كل هذه آداب عن حامل القرآن. الباب السادس عن آداب القراءة. الباب السادس في آداب القراءة. فصل: وينبغي إذا أراد القراءة أن ينظف فاه بالسواك وغيره، والاختيار في السواك أن يكون من أراك، ويجوز بسائر العيدان وبكل ما ينظف كالخرقة الخشنة والإشنان وغير ذلك. وفي حصوله بالإصبع الخشنة 3 أوجه لأصحاب الشافعي. وينبغي أن يستحب، خلاص معروف السواك، قصد الآخر يستحسن ويستحب أن يقرأ وهو على طهارة.
ويستحب أن يقرأ القرآن وهو على طهارة، فإن قرأ محدثا جاز بإجماع المسلمين، والأحاديث فيه كثيرة معروفة. قال إمام الحرمين: ولا يقال ارتكب مكروها، بل هو تارك للأفضل. فصل إذا لم يجد الجنب أو الحائط ما تيمم، هذا حكم في المعروف. فصل: إذا لم يجد الجنب أو الحائط ماء تيمم، ويباح له. هذا من آداب الفقه. ثم قال: ويستحب أن تكون القراءة في موضع نظيف. ويستحب أن تكون القراءة في موضع نظيف مختار، ولهذا استحب جماعة من العلماء القراءة في المسجد لكونه جامعا للنظافة وشرف البقعة، ومحصلا لفضيلة أخرى وهي الاعتكاف. يستحب أيضا في غير الصلاة أن يستقبل القبلة. فصل: يستحب للقارئ في غير الصلاة أن يستقبل القبلة، فقد جاء في الحديث: خير المجالس ما استقبل به القبلة. ثبت في الحديث الصحيح عن عائشة. وثبت في الصحيح عن عائشة رضي الله عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يتكئ في حجري وأنا حائض فيقرأ القرآن، وفي رواية يقرأ القرآن ورأسه في حجري. يعني أن الرسول طاهر وزوجته عندها عذر، فلا مانع أن يضع رأسه في حجره ويقرأ القرآن، لا حرج. Rasulullah Shallallahu Alaihi Wasallam yang suci, istrinya yang mempunyai mani itu halangan, yaitu sedang haid. Maka dari itu tidak masalah, boleh membaca Al-Quran dalam keadaan seperti itu, karena Rasulullah SAW nya dalam keadaan suci. ما زلنا نتكلم عن أدب القراءة، انتهينا من أدب المعلم والمتعلم وحامل القرآن، نتكلم الآن عن أدب القراءة، يعني نكون في خشوع، لا ننام هكذا ونقرأ القرآن ونضطجع وهكذا، لا بد للقرآن يكون له هيبة، له خشوع، له وقار، وأن تقرأ القرآن كما قال في أول الباب تكون يعني بسواك، تكون على طهارة، متوضئ. طيب لو قرانا غير متوضئ قالوا يجوز لك، لكن أنت تريد الأجر الكبير، فأولى أن تكون متوضئا. Tadi kita sudah selesai dari pembahasan tentang adab orang-orang alim dan juga adab seorang pelajar. Sekarang ini kita tengah-tengah pembahasan adab ketika membaca Al-Quran. Harus dengan posisi-posisi yang layak, tidak duduk dengan cara duduk yang kurang pantas, dan juga dalam keadaan suci, dalam keadaan berwudu. Walaupun padahal tidak wajib kita membaca Al-Quran dalam keadaan berwudu, akan tetapi pahalanya menjadi kurang jika kita membaca Al-Quran tidak dalam keadaan berwudu. ويستحب أيضا أن تقرأ إذا جاءت آية فيها خوف وفيها عذاب وفيها كذا ترددها كثيرا كما كان يقرأ الرسول: إن تعذبهم فإنهم عباد وإن تغفر لهم الآية التي فيها مثل إن في ذلك اليوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة. يعني هذه الآيات ترددها بينك وبين نفسك مرة واثنين وثلاث، لأن هذه الآيات تأتي على القلب فيخشع القلب لما يسمع عن النار: يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد. هذا تقرأ مرة واثنين في الآية هذه، الترديد فيها يطمئن القلب والعبد منا يخاف ويخشى الله عز وجل. Dan juga di antara adab ketika kita membaca ayat-ayat tentang adab, sebaiknya kita ulang-ulang terus. Karena ayat-ayat seperti ini membuat hati kita menjadi khusyuk, menjadi tunduk takut kepada Allah Subhanahu wa Ta'ala. Ayat-ayat seperti tadi yang dibacakan oleh Syekh tentang neraka, halim talati hal min mazid. Apakah engkau sudah penuh? Apakah ada tambahan lagi kata api nerakanya? Seperti ayat-ayat ini kita baca ulang-ulang karena ayat ini dapat menenangkan hati kita. وقصد في البكاء عند قراءة القرآن كما قالوا: اقرأوا القرآن وابكوا فإن لم تبكوا فتباكوا. يعني وأنت تدخل الصلاة تعيش مع القرآن، تقول الحمد لله رب العالمين الرحمن، أنت تعيش مع القرآن في الأحكام وتتدبر الآيات، كل ذلك يجعلك تبكي. إذ لم تبكى
إذ لم تبكي فتباكى. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. تباكى حتى تصل إلى البكاء، حتى البكاء ينزل من عينيه. وقال الله تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون إلى آخر الآية. إذ لم تبكي فتباكى. Dan juga di antara adab ketika kita membaca Al-Quran, usahakan untuk menangis. Jikalau tidak bisa nangis, ya pura-pura nangis sampai terteteskan air mata, jadi menangis. Ketika kita masuk dalam sholat, kita takbir, mulai dari situ kita ayo baca hidup, jadikan hidup kita bareng dengan Al-Quran. Masuk ke dalam kehidupan Al-Quran. Kita tadabburi bacaan-bacaan ayat tersebut, usaha nangis. Jikalau tidak bisa, kita usahakan terus nangis. Terutama juga ketika membaca ayat tentang surat tatajafa junubuhum anil madaji sampai akhir. Usahakan nangis. Jikalau tidak bisa, kita usahakan biar terteteskan air mata, pura-pura menangis sampai nangis betulan. فصل يقول في تجوز قراءة القرآن بالقراءات السبع تجوز إذا وقف الأخ الكريم وقرأ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب لا ليس فيها شيء. طيب لو قرأ بالشاذ لا، القراءات الشاذة الأربع الزوائد لا يتعبد بها ولا يقرأ بها لا في الصلاة ولا في الصلاة. لا يصح أن نقول الحمد لله رب، هذه قراءة شاذة لا أقرأ بها. الحمد لله رب العالمين أنعمت عليه، هذا قراءة شاذة لا يقرأ بها ولا يتعبد بها. ولما نتعلمها حتى نتلاشى من نقرأ بها نفهم أن هذا خطأ. آيات هناك لقد جاءكم رسول من أنفسكم، هذه قراءة شاذة لا يصح أن أقرأ بها ولا أتعبد. Dan juga sehendaknya membaca Al-Quran dengan qiraah sab'ah dan tidak membaca dengan qiraah syaddah, qiraah yang syaddah. Qiraah syaddah. Nah, untuk qiraah syaddah ini, qiraah seperti itu tidak boleh kita baca dan juga kita tidak mendapatkan pahala atas nama ibadah dengan membaca qiraah seperti itu. Lalu kenapa kita mempelajarinya? Kita mempelajarinya agar tahu bahwasanya qiraah ini bukan qiraah yang benar. Qiraah yang benar adalah qiraah yang kita ketahui sudah betul-betul mutawatir. فصل في الإدارة بالقرآن. يجتمع جماعة يقرأ بعضهم عشر أو جزء أو غير ذلك ثم يسكت ويقرأ الآخر حيث انتهى ثم يقرأ. هذا جائز حسن. يعني لو أننا جلسنا الأخ قرأ قانون والأخ قرأ ولف أبو عمرو بن كثير، هذا نتعلم ليس فيه شيء. في فصل رفع الصوت بالقراءة. الحمد لله لا يحتاج الحمد لله إلى صوت يرفع حتى الذي يسمع الحمد لله براحتك. القرآن غض طري. قال عنه سيدنا رسول الله من أراد أن يسمع القرآن غضا طريا فليسمعه من عبد الله بن مسعود من ابن أم عبد. هكذا كان يقول رسول الله في قراءة سيدنا ابن مسعود. Nah, dan boleh kalau andai kata ada satu kelompok mereka baca Al-Quran sebagian juz dengan qiraah ini, sebagian juz dengan qiraah yang lain, sampai beberapa qiraah itu diperbolehkan. Dan juga di antara adab ketika membaca Al-Quran, usahakan angkat bacaan Al-Quran kita tersebut. Dan juga Rasulullah SAW mengatakan tentang memuji qiraah Abdullah bin Mas'ud, ambillah bacaan Al-Quran dari Abdullah bin Mas'ud, karena Abdullah bin Mas'ud itu Al-Quran bacaannya itu masih segar. Kalau kita iwak segar, bayangin aja itu. وتحسين الصوت أيضا قال عنه سيدنا رسول الله زينوا أصواتكم بالقرآن، يعني الصوت الحسن مطلوب. ثم قال البراء بن عازب سمعت رسول الله يقرأ في صلاة العشاء والتين والزيتون فما سمعت أحدا أحسن صوتا من سيدنا رسول الله صلى الله عليه وسلم. Dan juga di antara adab kita membaca Al-Quran, perbagus suara kita, dendangkan
nada-nada yang bagus ketika kita membaca Al-Quran. Sebab ada hadis juga bahwasanya Rasulullah SAW pernah seorang sahabat Bara meriwayatkan, aku pernah mendengar Rasulullah SAW membaca surat Wat-Tini wa Zaitun di salat Isya. Tak pernah aku mendengarkan seorang pun yang suaranya itu lebih bagus ketimbang Rasulullah SAW. فصل الاستحباب طلب القراءة الطيب حسب الصوت. يعني أن سيدنا ابن مسعود قال لي رسول الله اقرأ علي القرآن، فقلت يا رسول الله أقرأ عليك وعليك أنزل؟ قال ابن مسعود إني أحب أن أسمع القرآن من غيري، فقرأت عليه سورة النساء حتى جئت إلى قوله فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا، فالتفت فوجد الرسول يبكي مع هذه الآية. Dan di antara adab juga sunnah bagi kita mendengarkan bacaan dari orang yang suaranya bagus bacaannya. Pernah di hadis sebutkan Rasulullah SAW berkata kepada sahabat Sayyidina Abdullah bin Mas'ud, bacakanlah kepadaku Al-Quran. Lalu Sayyidina Abdullah bin Mas'ud berkata, wahai Rasulullah, aku bacakan Al-Quran kepadamu sedangkan Al-Quran diturunkan kepadamu. Rasul menjawab, sesungguhnya aku ingin mendengarkan bacaan Al-Quran dari orang selainku. Maka Sayyidina Abdullah bin Mas'ud pun membaca surat An-Nisa ketika sampai pada ayat 41, "Fa kaifa idza ji'na min kulli ummatin bi syahid wa ji'na bika 'ala haula'i syahida." Rasulullah memperhentikan Sayyidina Abdullah bin Mas'ud cukup. Lalu Abdullah bin Mas'ud ketika menoleh kepada Rasulullah SAW, dia dapati air mata Nabi SAW bercucur dari kedua matanya. فصل في أحوال تقرأ في القراءة، يعني في الصلوات تقرأ قراءة ما زاد على الفاتحة للمأموم. الصلاة الإمام يقرأ والمأموم يقرأ آيات ولا يستمع إلى الإمام. هذا أيضا من المكروه أن تقرأ والإمام الفاتحة ثم سورة صغيرة، أنت أخذت سورة كبيرة وتقرأ فيها، أنت في وادي والإمام في وادي، هذا يقرأ فيه القرآن. Dan ada hal-hal yang dimakruhkan dalam bacaan Al-Quran. Contoh, imam baca Al-Quran, makmum membaca Al-Quran. Bacaan makmum ini makruh sehingga dia tidak mendengarkan bacaan imamnya. Orang yang seperti ini, dia sangat jauh sekali hubungannya dengan imamnya. Imamnya di satu lembah, dia di lembah yang lain. خاصة في سكوت التلاوة دي أمور يعني سمعت سجدة أو سجدتين أو ثلاث يكفي سجدة. حين من الممكن أن يقف الإمام فيسكو أنه قرأ آية فيها سجدة فتنبهه كثيرا. فكل هذه الأمور لا بد وأنت تقف وراء الإمام والإمام يقف يصلي بالناس، عليه أن يلتزم بهذه الآيات المباركة. Nah, ketika membaca ayat-ayat yang di situ ada sujud tilawahnya, sehendaknya kalau imam tidak sujud tilawah, kita hendak menegur imam, lebih baik kita berada tepat di belakang imam, dekat dengan imam. Dan sehendaknya bagi imam ikut aturan dalam aturan seperti ini. خاصة في آداب الختم وما يتعلق به. لو أنك لك ورد كل يوم قرأت جزئين ثلاث ثم ختمت لك بالختام كما قال حبيبنا في كل ختمة دعوة مستجابة، فعليك أن تدعو لنفسك ولأهلك ولأحبابك. ويستحب أن تصوم اليوم الذي تختم فيه، يستحب، ليس فرضا عليك ولا نافلة ذلك. يستحب أن يوم فرحا بأن الله من عليك وختمت الختمة في وقت يعني ليس بالطويل، تصوم يوما لله عز وجل، فالله عز وجل عنده حسن السوء. Dan di antara terakhir ini pembahasan tentang adab ketika menghatamkan Al-Quran. Di antara adabnya, di saat itu doa diijabah oleh Allah Subhanahu wa Ta'ala. Sehendaknya kita mendoakan diri kita, orang-orang yang kita cintai, keluarga kita, orang tua kita. Dan juga di hari saat kita menghatamkan Al-Quran, dianjurkan untuk berpuasa pada hari tersebut sebagai bentuk syukur kepada Allah Subhanahu wa Ta'ala yang telah memberikan taufik agar membaca Al-Quran di dalam waktu yang singkat, dan Allah Subhanahu wa Ta'ala akan memberikan kepadanya pahala yang amatlah bagus, amatlah baik.
أحب لمن يختم أن يأتي بأهله وأحبابه وأقربائه، لأن الدعاء في الختم مستجاب. حتى لو أن عند النساء ظروف مثل يوم العيد، لو عندهم العذر الشرعي يحضرون الصلاة يشاهدون العيد، لكنهم عند الصلاة يتركون المصلى. نفس الكلام لو أن في البيت امرأة عندها العذر الشرعي وزوجها يختم تدعو تحضر الدعاء، كما هو في عيد الأضحى وعيد الوضاء وعيد الفطر يحضر ذات الخضور الذي عندهم ظروف حيض أو نفاس، يحضرون الصلاة يشاهدون الصلاة يأخذوا الأجر، لكن عند الصلاة يتركون المصلى. Dan juga di antara adab ketika hatam Al-Quran, sehendaknya mengumpulkan keluarganya dan juga kaum wanita daripada keluarganya dan juga kerabat-kerabatnya berdoa kepada Allah Subhanahu wa Ta'ala ketika hatam Al-Quran. Ini sama persis ketika wanita-wanita yang sedang haid dan juga ada halangan keluar untuk hadir sholat Id. Mereka hadir tujuannya untuk menyaksikan hal agung ini. Mereka berdoa kepada Allah Subhanahu wa Ta'ala, akan tetapi mereka tidak sholat. Sama juga ketika baca Al-Quran, hadir khataman Al-Quran, wanita pada saat itu tidak boleh baca Al-Quran. Akan tetapi di saat itu waktu-waktu ijabah, mereka pun diikut sertakan untuk hadir agar berdoa bareng kepada Allah Subhanahu wa Ta'ala. Fi akhir hadal bab yustahabbu idza faraga min al-khatm an yashra' fi ukhra قيد الختم، يعني انتهى من الختمة ودعا يقرأ الفاتحة ويقرأ الخمس الأول الست آيات الأول من البقرة حتى يكون كما قالوا الحل المتحد. يعني لو أردت أن تقرأ ختمة وانتهيت لابد أن تبدأ بالفاتحة ثم بعض من البقرة، يسمى هذا الحال المتحد. أما الذي لا يريد أن يقرأ مرة ثانية فلا يقرأ لا فاتحة ولا بقرة، لكن الحمد لله يعني لما ننتهي من الختم نبدأ ختم جديدة ختمة جديدة، ولا حرمنا الله جميعا من بركات القرآن. Dan di antara adab juga ketika hatam Al-Quran, sehendaknya baca surat Al-Fatihah dan 5 ayat setelahnya. Karena sebaik-baiknya khataman Al-Quran itu bacaan Al-Quran yang baru kelar dan langsung dimulai lagi dengan bacaan yang baru. الباب السابع في آداب الناس كلهم مع القرآن، متعلم وغير متعلم، أئمة الناس وعامة الآداب. الباب السابع في آداب الناس كلهم مع القرآن. ثبت في صحيح مسلم رحمه الله عن تميم الداري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. يعني أن هذا الكلام خاص لكل الفئات حتى وعامته الذين ليس عندهم دراية بعلوم القرآن والفقه والحديث، هم أيضا يستدلون مع أدب الناس كلهم مع القرآن. Pembahasan kita sekarang ini bukan hanya pembahasan khusus untuk para pemuda atau pemudi yang mempelajari Al-Quran, tapi ini umum untuk seluruh orang bagaimana tata cara adab terhadap Al-Quran. فصل أجمع المسلمون على تعظيم القرآن العزيز على الإطلاق، يعني المتعلم وغير المتعلم لا بد أن يعظم القرآن. الفصل الثالث: ويحرم تفسيره بغير علم. سألت الشيخ علي زين العابدين فقلت له: ما معنى كذا؟ فقال جاوب والإجابة خطأ، يتحمل الوزر، لا يفتي إلا بالعلم. كان شيخنا هناك في مصر يقول: اعلم، اسمع، اعلم يا من تؤدي الفتوى أنك توكل بالنيابة عن ربك. تعلم المسألة، قل، لا تقول لا أعلم. من قال لا فقد أفتى. ليس أي شيء أي فرد فينا يقول أنا عالم وأنا لا. لا بد أن تكون متيقن بأن الإجابة صحيحة. لا تعرف الإجابة، أنا أقول لأخي علي زين العابدين أنا لا أعرف وأنا أعتني العلم والأصل وأعرفت أبلغ، لم أعرف أقول لا أعلم، كما قال في الحديث: من قال لا فقد أفتى. قال لا أعلم فقد أفتى. أما أنا لا أعلم وأنا كذا لا أفتي بغير علم.
ومن أفتى بغير علم ألزمه الله بلجام النار يوم القيامة. Dan jikalau kita ingin menafsirkan, tidak boleh menafsirkan tanpa adanya ilmu. Tidak boleh menafsirkan ayat Al-Quran kecuali kita betul-betul yakin kita tahu maknanya. Tidak boleh kita ngomong aku tidak tahu, kemudian ada komentar tentang ayat tersebut. Ngomong saja cukup, aku tidak tahu dan aku tidak bisa menafsirkan tentang ayat ini. Karena orang yang berfatwa itu, yaitu mufti, tentang ayat Al-Quran ataupun tentang hal-hal lain, seakan-akan dia telah menandatangani, dia itu menjadi penggantinya Allah Subhanahu wa Ta'ala di muka bumi ini menjelaskan hukum-hukum syariat. ولا يمنع الكافر من سماع القرآن بنص الآية في سورة التوبة وإن أحد من المشركين استأجرك فأجره حتى يسمع كلام الله. لا تمنعه من أن يسمع القرآن. أنت لا تدخل في صدره، أنت لا تدخل في صدر الكافر، لا تمنعه أن يسمع القرآن. هذا قرآن أنزله الله على سيدنا رسول الله. لا يمنع الكافر من سماع القرآن، والآية تقول وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله. لعل الآية تدخل قلبه فيقول أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. Dan orang kafir tidak dilarang untuk mendengarkan bacaan Al-Quran. Sebagaimana disebutkan dalam firman, jikalau ada salah satu seorang musyrik, dia minta perlindungan, maka berikanlah kepadanya perlindungan sehingga dia dapat mendengarkan kalam-kalam Allah, firman Allah Subhanahu wa Ta'ala. Engkau tidak tahu apa yang ada di dalam hati seorang kafir. Mungkin saja ketika dia mendengarkan bacaan Al-Quran, dia pun mempercayainya dan dia pun beriman. الباب الثامن في الآيات والسور المستحبة في أوقات وأحوال مخصوصة. يعني في صلاة العيد نقرأ قاف، في الثاني نقرأ القمر، في صلاة الأضحى نقرأ هل أتاك حديث الغاشية، نقرأ الأعلى. هذه مستحبات يعني ليس لنا فيها صالح في هذا الباب. الباب التاسع. الباب التاسع في كتابة القرآن وإكرام المصحف. اعلم أن القرآن العزيز كان مؤلفا في زمن النبي صلى الله عليه وسلم على ما هو عليه في المصاحف اليوم، ولكن لم يكن مجموعا في مصحف، بل كان محفوظا في صدور الرجال، فكان طوائف من الصحابة يحفظونه كله وطوائف يحفظون أبعاضا منه. فلما كان زمن أبي بكر الصديق رضي الله عنه وقتل كثير من حملة القرآن خاف موتهم واختلاف من بعدهم فيه، فاستشار الصحابة رضي الله عنهم في جمعه في مصحف، فأشاروا بذلك فكتبه في مصحف وجعله في بيت حفصة أم المؤمنين رضي الله عنها. فلما كان زمن عثمان رضي الله عنه وانتشر الإسلام خاف عثمان وقوع الاختلاف المؤدي إلى ترك شيء من القرآن أو الزيادة فيه، فنسخ من ذلك المجموع الذي عند الحفصة الذي أجمعت الصحابة عليه مصاحف، وبعث بها إلى البلدان وأمر بإتلاف ما خالفها، وكان فعله هذا باتفاق منه ومن علي بن أبي طالب وسائر الصحابة وغيرهم رضي الله هذا عنهم. الباب يذكرنا بأن القرآن كان يكتب على الرقاع وعلى عظم الجمال الإبل، وكان على يعني كان له أوقات أيام سيدنا رسول الله والصحابة. لكننا اليوم المطابع والمكتبات هيا لنا المصاحف تأتي إلينا عزيزة غالية نقرأ، وعلينا أن نحافظ على المصحف، لا نضعه في أي مكان، نضعه فوق الرؤوس، لا نعبث به. هو المقصود بهذا الباب أن كتابة القرآن أيام الصحابة في اللخاف والسعاب، سعاب النخيل يكتب عليه على الأكتاب، أكتاب الإبل كان على العظم والخلط وهذه الأمور. والآن أنا أطلع يكتب بالمطبعة ويجرد المصحف عزيزا شريفا، علينا أن نحافظ به، نحافظ عليه. ثم الباب الأخير
عن ضبط الأسماء واللغات المذكورة في الكتاب على ترتيبها ووقوعها وهي كثيرة. والسلام عليكم ورحمة الله وبركاته.